بنبي عربي ورسول مدني بأخيه أسد الله مسمى بعلي وبنوها بتول بولدتها والسبطاء والشبلاء. هما نجل الزكي وبالسجاد وبالباقر والصادق حقا وبموسى والرضا وتقيا ونقيا وبذي العسكر والحجة القائم. بالحق الذي يضرب بالسيف بحكم أزلي بتقبل بقبول حسن رب دعانا وبعلي، بعلي، بعلي. يا صاحب الزمان أدركنا بحق دم الله فضل الشهداء. اللهم صل على محمد وآل محمد، صلوات. بسم اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ صلوات پڑھو بآواز بلند۔ جینوں آمدی ہے، او تاں تھوڑی جہی اچی پڑھے چا، پتہ لڳے۔ ہر مومن، ہر عزادار نوں امام زمانہ بادشاہ دی آمد دی مبارک ہووے۔ خیر مبارک ہووے۔ اڄ دے دن دا صدقہ میرے بھائیاں نوں وسیع رزق عطا فرماوے۔ اڄ دے دن دا صدقہ میرے بھائی ظفر عباس دی زندگی دراز فرماوے۔ مولا انہاں نوں صحت کاملہ، شفا عطا فرماوے۔ مولا اوہدے ٻچیاں دی زندگی دراز فرماوے۔ بھائی مظہر حسین دی زندگی دراز فرماوے۔ ساݙا عزیز ہے انصر عباس، مولا اس توں زیادیاں ترقیاں عطا فرماوے۔ مولا اس خاندان نوں آباد و شاد رکھے۔ اڄ دے دن دا صدقہ جتنے مومن تشریف فرما ہو، میری دعا ہے مولا تہانوں حج و زیارات نصیب فرماوے۔ ہر مومن موالی نوں آل محمد دی معرفت عطا فرماوے۔ ساݙے استاد ہن، استاد نظر صاحب، مولا انہاں نوں صحت کاملہ، شفا عطا فرماوے۔ جیڑھے ٻولیندے ٻیٹھن، مولا زندگی دراز فرماوے۔ جیڑھے نہیں پئے ٻولیندے، او ڈبل جیندے رہن۔ ذکر شبیر کو جہاں میں دبانے والے۔ توجہ ہے جناب دی۔ ذکر شبیر کو جہاں میں دبانے والے، کتنے نادان ہیں سورج کو چھپانے والے۔ سبحان اللہ۔ تھوڑی جہی کوشش تاں کرو بھلا، زندگی دراز ہووے تہاݙی۔ ذکر شبیر کو جہاں میں دبانے والے، کتنے نادان ہیں سورج کو چھپانے والے۔ پردۂ غیبت سے آتی ہے قائم کی صدا، تم ذکر شبیر کرو، ہم بھی ہیں آنے والے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی ہووے، زندگی ہووے، زندگی ہووے۔ یہ بات مان لیجئے انکار کے بغیر۔ عابد حسین، جیڑھی میں ڳل ہݨ کرݨ لڳا، یہ بات مان لیجئے انکار کے بغیر، بھائی جان، یہ بات مان لیجئے انکار کے بغیر، محشر کبھی نہ ہوگا 12ویں سرکار کے بغیر۔ سبحان اللہ، سبحان اللہ، حیدری، یہ بات مان لیجیے انکار کے بغیر، محشر کبھی نہ ہوگا 12ویں سرکار کے بغیر۔ وعدے مہدی آ کے لگائیں گے غازی کا علم، کعبہ بنا ہے اس لیے مینار کے بغیر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ہور رباعی پڑھیے۔ جیڑھے پچھاں ٻیٹھن، میں تاں نظر ہی نہیں پئے آندے۔ پتہ نہیں ٻلیندے ٻیٹھن یا انجے ٻیٹھن۔ ہاں، زندگی انہیں جیڑھا جشن ہوندا نا، سائیاں دا فرمان ہے، ساݙی خوشی نال خوشی کرو، ساݙی غمی نال غمی کرو۔ تساں امام زمانہ دے جشن تے آئے ٻیٹھے ہو، تو چہرہ اپݨا کھلا رکھو تاکہ پتہ لڳے بھئی مولا دے جشن اچ خوش ٻیٹھے۔ ہک اے ویڈیو چلدی پئی ہے، اینوں اے دنیا ویہدی پئی ہے، ہک کیمرہ امام زمانہ دے لڳا کھڑا ہے۔ کیویں ڳالھ ہے نظر؟ امام زمانہ بادشاہ دا ہک کیمرہ لڳا کھڑا ہے، سائیں بھی ویہدے ٻیٹھن بھئی ساݙی آمد تے کیڑھا کیڑھا خوش ٻیٹھا ہے۔ ہاں، زندگی دراز ہووے تہاݙی۔ چلو، خندق کے سامنے، کبھی خیبر کے سامنے، خندق کے سامنے، کبھی خیبر کے سامنے، کتنے غرور ٹوٹے ہیں حیدر کے سامنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز ہووے تہاݙی۔ ٻولیندے ہو، ٻولݨ دا ول آندا ہی نہیں، جے ٻولو سہی تاں۔ انہیں ذاکراں دے امتحان انہیں مفت نہ سݨو نا۔ ہاں، ٻولے کرو، چلو ذاکر ساݙا خوش ہو کے ہک ݙو قصیدے ہور پڑھ لیسی۔ تے جے تساں انجے رہے تے میں تے بھئی ہک قصیدہ پڑھساں۔ دعا سلام تے رب راکھا۔ خندق کے سامنے، کبھی خیبر کے سامنے، کتنے غرور ٹوٹے ہیں حیدر کے سامنے۔ ذکر علی کو چھیڑ کے چہروں کو دیکھیے۔ ہتھ چاویں بھائی، ہتھ چاویں۔ ذکر علی کو چھیڑ کے چہروں کو دیکھیے، شجرے چمکنے لگتے ہیں منبر کے سامنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اب حسین، ہاتھ آ جاتی ہے جنت یا علی کہنے کے بعد۔ علی دا نام بڑا عظیم ہے۔ مینوں حسین دی عزت دی قسم ہے، میرے چھیویں آقا فرمیندے پئین، صلوات پڑھو بآواز بلند۔ میرے دادے علی دا ناں چاوݨا ایݙا وݙا ثواب ہے، 16,000 ختم قرآن دا ثواب ہے۔ تے میرے مولا فرمیندن، کسے عام بندے دا نہیں، میں جعفر صادق دا پڑھیا ہویا۔ ہݨ تہاݙی مرضی دی ڳل ہے۔ ہاتھ آ جاتی ہے جنت یا علی کہنے کے بعد، خود سنور جاتی ہے قسمت یا علی کہنے کے بعد۔ وعدہ ایک مولائی 100 پہ بھاری کیوں نہ ہو، 100 گنا بڑھتی ہے طاقت یا علی کہنے کے بعد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ سلامت رہو بھائی، سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ زندگی دراز ہووے۔ جیڑھا بندہ لکاراں چ ہتھ لائی ٻیٹھے، چلو او انہاں دی مجبوری ہے۔ جیڑھے ہتھ کڈھی ٻیٹھے، چلو او تاں وی کھائی رکھن ہتھ۔ زندگی دراز ہووے تہاݙی۔ میں کیا بیاں کروں گا تیری شان یا علی، میں کیا بیاں کروں گا تیری شان یا علی، یزدان جب ہے تیرا مداح خوان یا علی۔ ہر چہرے کو دیکھتا ہوں تیرا ذکر چھیڑ کر، ہے تیرا ذکر نسل کی پہچان یا علی۔ سبحان اللہ۔ کیا خیال ہے، ہݨ قصیدہ پڑھیے؟ سارے ٻولیسو تاں پڑھدا ہاں۔ زندگی ہوئی اٹھی پائی۔ میرے وطن دے عزادار، شرفا، بھائی، اتھے میں ویہدا کھلاں، صرف اے شیعے نہیں ٻیٹھے، اہل سنت جماعت دے لوگ ہی ٻیٹھے نے۔ مولا حسین دی قسم، میں بڑا خوش کھلاں۔ مولا ڄاݨدے نے۔ اے بڑی خوشی دی ڳل ہے جو مجلساں چ بندے آون تاں پتہ لڳے جو حسین کیا ہے۔ ہاں؟ تو میں جناب نوں ہک قصیدہ، سپیکر دی تاں ماشاءاللہ ہکو ڈبہ چلدا من۔ اے صرف سانوں سݨویندا بیٹھا۔ اچھا چلو بھائی، میرے پاسے ویکھو، میں قصیدہ شروع کردا پیاں۔ قصیدہ میں جناب نوں مولا حسین بادشاہ دی آمد دا سݨاوݨ لڳا۔ توجہ ہے بھائی؟ مولا حسین دی آمد تے شاہ جی، کائنات دے خالق نے ہر ملک دے ذمے کم لایا۔ منظور حسین، ہر فرشتے دے ذمے ہک ڈیوٹی لائی۔ جناب جبریل دے ذمے کم لایا، بھئی انہاں ساریاں ملائکاں نوں لے کے دروازہ بتول تے ونڄ۔ توجہ بھائی، ٻولݨے بھاؤ، زندگی ہووی۔ دروازہ بتول تے ونڄ۔ جناب جبریل تمام ملائکاں نوں نال لا، مظہر کدے ونڄو ہے؟ ٹائم ہویا کھڑا۔ قصیدہ پڑھائینا یا نسنا؟ جناب جبریل تمام، میرے پاسے ویکھو بھائی، عاشق حسین، ملائکاں نوں نال لا کے، بھائی جان، بابا کاظم شاہ جی، ملائکاں نوں نال لا کے پرواز شروع کیتی۔ منظور حسین میرے پاسے ویکھ۔ پرواز شروع کیتی، جبریل دا پرواز شروع ہویا، ملائکاں نوں نال لا کے اتھوں گزرے جتھے تلے فطرس ستا ہویا ہئی۔ فطرس دی دید پئی جبریل تے، وت ملائکاں ساریاں تے، فرشتیاں تے، تے اس جبریل نوں تلے سݙیا، ہک واری تلے آ۔ جناب جبریل تلے آیا، جیڑھی ڳل کیتی ہے فطرس جبریل نال، سݨاواں؟ کیا خیال ہے بھاؤ؟ سݨاواں؟ سݨاویں بھائی؟ یہ کیسی خوشی ہے، یہ کیا ہو رہا ہے، یہ سب عرش والے کہاں جا رہے ہیں، یہ کیسی، سچا میں بھائی۔ یہ کیا ہو رہا ہے، یہ سب عرش والے کہاں جا رہے ہیں، یہ کیسی خوشی ہے، یہ کیا ہو رہا ہے، یہ سب عرش والے کہاں جا رہے ہیں، یہ کیسی خوشی ہے، یہ کیا ہو رہا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ سب عرش والے کہاں جا رہے ہیں، یہ زندگی ہووی۔ خوشی ہے، یہ کیا ہو رہا ہے؟ یہ سب عرش والے کہاں جا رہے ہیں؟ یہ کیسی خوشی ہے، یہ کیا ہو رہا ہے؟ یہ سب عرش والے کہاں جا رہے ہیں؟ یہ کیسی خوشی ہے، یہ کیا ہو رہا ہے؟ یہ سب عرش والے کہاں جا رہے ہیں؟ یہ کیسی خوشی۔ میرے پاسے ویکھو بھائی۔ یہ کیا ہو رہا ہے؟ زندگی ہووی۔ سب عرش ویکھو بھائی۔ والے کہاں جا رہے ہیں؟ اے فطرس توں ڳل پچھی ہے، جبریل جواب کیڑھا ݙتا ہے؟ جبریل جواب کیڑھا ݙتا بھائی؟ یہ سب عرش والے کہاں جا رہے ہیں؟ سنا ہے زمین پر حسین آ گئے ہیں، یہ خوشیاں منانے وہاں جا رہے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی، زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی، سلامت رہو بھائی، زندگی دراز ہووے۔ مینوں تاں اڳے ہی پتہ ہئی تہانوں ٻولݨ دا ول آندا ہے۔ ٻولو سہی تاں۔ سلامت رہو بھائی، زندگی دراز ہووے۔ فطرس اڳلی ڳل پچھی بھائی منظور، اس پچھیا، عاشق حسین، اس پچھیا، اے ݙس، اے ملائکاں نال لا کے صرف توں پیا وینا یا کوئی ہور ہستیاں بھی اتے ہن؟ ہور ہی کوئی ہستیاں ہن اتے؟ جبریل جواب کیڑھا ݙتا ہے؟ نبی بھی وہیں ہے، علی بھی وہیں ہے، سنا تک سنا ہے، جلیٰ بھی وہیں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ بھائی۔ یا علی، یا علی، زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ نبی بھی وہی ہے، علی بھی وہی ہے، یہاں تک زندہ علی بھی وہی ہے۔ زندگی ہووی۔ اے معجزہ ہے، اے معجزہ ہے۔ زندگی ہووی للتا۔ بھی وہی، علی بھی، جہاں تک سنا ہے، علی بھی وہی ہے۔ وہ دربان سارے، عزادار سارے، سناتے ایک سخی بھی وہی ہے، نور مبیں ہے، وہ اتنا حسیں ہے، اسے دیکھنے وہ وہاں جا رہے۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی۔ زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی۔ آج اللہ کا راز آیا ہے۔ ہاں، شاباش، شاباش ابو حسین، شاباش۔ آج اللہ کا راز آیا ہے۔ قسم خدا کی، صبر کا باب آیا ہے۔ ہاں۔ یا علی، یہ تیرا وہ بیٹا ہے، ہاں، جس کے سر پہ محمد کا تاج تاج ہے۔ شاباش ابو حسین، شاباش۔ زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی۔ بسم اللہ کراں۔ زندگی دراز ہووے بھائی، بہت بڑا شعر پڑھݨ لڳا۔ آ بھائی شاہ جی، بسم اللہ، اللہ علیہ السلام مدد، مولا زندگی کری، مولا سلام، تین کو جی نہ ہووے انشاءاللہ۔ زندگی دراز ہووے، سلامت رہو بھائی، سر چاویں بھائی۔ اس اڳلی ڳل کیتی بھائی، ایݙا وݙا حسین، تے پوری کائنات کٹھی پئی ہوندی ہے، کوئی ایݙی عظمت والا حسین ہے۔ اور جبریل آکھے، فطرس، تینوں پتہ ہی نہیں، جیویں کائنات اچ اللہ ہک ہے، انجے پنجاں 12 14 اچ حسین ہک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حسین جو ہک ہے، اے ݙساں، حسین جو ہک ہے، اے ݙساں، اس دا مقام کیا ہے، اس دی عظمت کیا ہے؟ جبریل ڳل کر کیتی ہے۔ علی کی وجہ سے کعبہ اسی کا، نبی کی وجہ سے مدینہ اسی کا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی، یا علی۔ زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی۔ علی کی وجہ سے ہے کعبہ اسی کا، نبی کی وجہ سے ہے مدینہ اسی کا، جنہیں انبیاء سے بنا ہے زمانہ، خدا کی قسم ہے پسینہ اسی کا۔ سبھی اپنے محسن کا دیدار کرنے، نبیوں کے بھی کارواں جا رہے۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ زندگی ہووے بھائی، سلامت۔ نعرہ کوئی ہݨ، چلو اللہ کیتے بول پئے ہو، نعرہ سیٹنگ نال نہیں پئے سݨیندے۔ نعرہ حیدری۔ زندگی دراز ہووے بھائی، سلامت۔ اچھا، اڳلے سال میں آیا ہوں تو میں نعرے والا کوئی اپݨا لئی آمساں تے ہک ساؤنڈ والا ہی وی۔ انہیں ڳل نا، زندگی دراز ہووے، سر چاؤ بھائی، جدا ساری کائنات، میں آنسر کو جناب بھائی۔ زندگی دراز ہووے، ساؤنڈ والا یا وسی آوے حسین، زندگی دراز ہووے، شالا تیرے تائیں تڳدا رہوے، جیڑھے توں اٹھیوݨا۔ سلامت رہو بھائی، سر چاؤ میرے پاسے ویکھ کے بھائی، منظور حسین، اس آکھیا بھائی پوری کائنات، پوری میرے پاسے ویکھو بھائی، محسن بھائی، زندگی دراز ہووے شالا۔ پوری کائنات جداں بتول دے دروازے تے آ ڳئی، بھائی منظور حسین، جداں پوری کائنات بتول دے دروازے تے آئی، حبش دی ملکہ حجرہ بی بی the وچ آئی۔ میری سائݨ پچھیا، اے ݙسا، میں سݨیا ہے عرشی فرشی سارے میرے دروازے تے اکٹھے ہن۔ دروازے تے اکٹھے ہن۔ ہاں بی بی، سارے آئے کھلن۔ اچھا، انہاں توں علاوہ ہور کون کون ہے؟ اللہ ڄاݨدے۔ فضہ ڳل کیڑھی کیتی ہے؟ خبر یہ ملی ہے در مرتضیٰ ہائے، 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 ہائے۔ شاباش بھائی، شاباش بھائی، شاباش بھائی، شاباش بھائی۔ سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ بسم اللہ عاشق، بسم اللہ کراں بابا۔ خبر یہ ملی ہے در مرتضیٰ پہ، مفت رزق بیچارہ بھی آیا ہوا ہے۔ وہ بیمار صدیوں سے بے پر پڑا تھا، ادب سے ماتھا جھکایا ہوا۔ محمد کا بیٹا کرم بانٹتا ہے، کرم لگنے ناتواں آ رہے۔ بسم اللہ۔ سلامت رہو، زندگی دراز ہووے تہاݙی۔ مولا حسین تہانوں سلامت رکھے۔ میں راضی ہاں، پاک سائیں راضی ہوندے، امام زمانہ بادشاہ راضی ہوندے۔ تو ہک قصیدہ میں جناب نوں غازی بادشاہ دی آمد دا سݨاواں۔ کیا خیال ہے؟ سݨاویے قصیدہ؟ جی ہاں، بالکل، بالکل۔ مولا زندگی کرنے، امام زمان۔ نہیں، سوہݨا سݨدن، او پڑھݨ والا کوئی ہو۔ ڳالھ تے نہ پڑھݨ تے منحصر ہوندی ہے۔ اے تاں ذکر ہی ایسا، پتھر ہی ٻول پمدن۔ سائیاں دا ذکر ہی ایسا ہے بھائی۔ زندگی دراز ہووے تہاݙی۔ ہک قصیدہ بھائی، میں جناب نوں غازی بادشاہ دی آمد سݨاواں۔ کیویں ڳالھ ہے؟ 4 شعبان المعظم نوں وفا دے خالق نے اپݨی ماں دی جھولی نوں زینت بخشی۔ ݙٹھا غازی نوں ہر کہیں، توجہ بھائی میرے پاسے رہے، مینوں حسین دی عزت دی قسم ہے، ݙٹھا ہر کہیں، جیویں حسین ݙٹھا ہے، انج کہیں نہیں ݙٹھا۔ اچھا، اتنے خوش ہوئے اکبر دا بابا، تے بارگاہ خالق اچ حاضر ہوئے، تے بارگاہ خالق اچ حاضر ہو کے اللہ دا حسین ہک شکریہ ادا کیتا ہے۔ آکھو تاں میں او شکریہ پڑھاں جیڑھا حسین بادشاہ نے اللہ دا کیتا ہے۔ سݨاویے بھائی شاہ جی، سݨاویے۔ مالک تیرا شکریہ ہے، عباس کی تئی عطا ہے۔ مالک تیرا شکریہ ہے، عباس کی تئی عطا ہے۔ مالک تیرا شکریہ ہے، عباس کی تئی عطا ہے۔ مالک تیرا شکریہ ہے، عباس کی تئی عطا ہے۔ مالک تیرا شکریہ ہے۔ امام حسین کھڑے آہدن اللہ دے دربار وچ، میرا اللہ میں بڑا شکر گزار ہاں۔ عباس کی تئی عطا ہے، مالک تیرا شکریہ ہے، عباس کی تئی عطا ہے۔ آیا صاحب حیا دا زین، آیا صاحب حیا دا زین، اڄ خوش تہیں دارین، کھڑے آہدن حسن حسین، ٻہوں سوہݨا ساݙا بھرا ہے، مالک تیرا شکریہ ہے۔ سبحان اللہ۔ زندگی ہو بھائی، سلامت رہو بھائی۔ یا علی، یا علی۔ زندگی دراز ہووے۔ حیدری۔ سلامت رہو بھائی۔ غازی بادشاہ توں رنگ لاویں۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ سلامت رہو بھائی۔ جھول اچ عباس ستے ہوئن۔ توجہ بھائی، ہک پاسوں کھلیاں علی دیاں دھیاں، ہک پاسوں کھلن علی دے پتر، علی دی ساری اولاد رل کے غازی نوں ڳل کیڑھی پئے کردن۔ سمجھ بتول دیاں پاک دعاواں ہے۔ واری واری چا آئن بھیݨاں تے بھراواں ہے۔ شاباش بھائی، شاباش بھائی، زندگی ہووی انشاءاللہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں بھائی، سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ سمجھ بتول دیاں پاک دعاواں ہے، واری واری چا آئن بھیݨاں تے بھراواں ہے۔ سمجھ بتول دیاں پاک دعاواں ہے، واری واری چا آئن بھیݨاں تے بھراواں ہے۔ سوہݨا غازی علماں والا، سوہݨا غازی علماں والا، لڳے نظر کہیں دی شالا، ہر کوئی آکھݨ والا، دل بھر نہیں پیو توں جدا ہے، مالک تیرا شکریہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی۔ زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی۔ غازی بادشاہ توں رنگ لاویں، تہاݙیاں زندگیاں دراز ہوون، سلامت رہو بھائی۔ غازی دے مریدو، میں اس توں ہور وݙا شعر پڑھݨا چاہنداں۔ ملکہ شام بی بی، میری مخدومہ سیݨ، علی دی علی دھی، علی نوں ہتھاں تے چایا۔ او یار، سمجھے کرو یار۔ پاک سیݨ نے غازی نوں ہتھاں تے چایا، غازی دے چہرے تے بوسہ ݙتا۔ ملکہ شام بی بی ڳل کھڑی کیتی ہے۔ سݨ میری ڳل توں، وفاواں دا اصول ہے، تائیں تے لباس تیرا سیتا ہے بتول۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی۔ سݨ میری ڳل توں، وفاواں دا اصول ہے، تائیں تے لباس تیرا سیتا ہے بتول۔ تیکوں جوڑے بھیݨ پویسی، تیکوں جوڑے بھیݨ پویسی، تیݙا جھولا حسین جھلیسی، تیکوں عالیہ ٹرݨ سکھیسی۔ کتنا بلند مرتبہ ہے، مالک تیرا شکریہ ہے۔ کتنا، جی بابا، میں جو نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ سݨ میری ڳل توں، وفاواں دا اصول ہے، تائیں تے لباس تیرا سیتا ہے بتول۔ سݨ میری ڳل توں، وفاواں دا اصول ہے، تائیں تے لباس تیرا سیتا ہے بتول۔ تیکوں جوڑے بھیݨ پویسی، تیکوں جوڑے بھیݨ پویسی، تیݙا جھولا حسین جھلیسی، تینوں عالیہ ٹرݨ سکھیسی۔ کتنا بلند مرتبہ ہے، مالک تیرا شکریہ۔ دیدار کیتے۔ پچھے پھیرے کر، مینوں پتہ لڳے بھئی ٹھیک بیٹھن۔ دیدار کیتے پئے سکدے ہیں، جلدی دیدار کرا مولا، دیدار کیتے سکدے ہیں۔ جلدی دیدار کرا مولا، دیدار کیتے پئے سکدے ہیں۔ جلدی دیدار کرا مولا، دیدار کیتے پئے سکدے ہیں۔ جلدی دیدار کرا مولا، اساں ویکھݨا جلوہ سرور دا، ہݨ رخ توں پردہ چا مولا۔ سبحان اللہ۔ بسم اللہ بابا، زندگی ہووے، سلامت رہو۔ استاد ناظر صاحب دی مولا زندگی دراز فرماوے، مولا صحت عطا فرماوے۔ سر چاوݨا ہے بھائی، جیڑھے بندے مومن عزادار جشن اچ بیٹھن، امام زمانہ دی خوشی اچ بیٹھن، اس بندے نوں دعوت پیا دینا تے شعر پیا پڑھنا۔ کیڑھی ہے؟ ہر مست ملنگ دی آس ہے، ساݙی آݨ بجھا پیاس ہے۔ ہر مست ملنگ دی آس ہے، ساݙی آݨ بجھا پیاس ہے۔ ہووے نال سخی عباس ہے، ساݙی حسرت ہے ہݨ کعبے تے، غازی دا علم سجا مولا ساݙی۔ ہائے۔ زندگی ہووے بھائی، سلامت رہو بھائی۔ بہت سوہݨا پئے سݨدے ہو منظور بھائی، بہت اس توں وݙا شعر پڑھݨ لڳا عاشق حسین۔ سر چاوݨا ہے تے میرے پاسے ویکھݨا ہے۔ ہر بندہ مولا دی انتظار وچ بیٹھا ہے، ہر بندہ خوش ہے، ہر بندے دی اپݨی اپݨی حسرت ہے۔ میں جو 30 سال ہو ڳئے ہن حسین دے دروازے دا نوکر ہاں، میری کیڑھی حسرت ہے؟ ساݙی عرض ہے سرکار، پاؤ نانے دی دستار۔ ساݙی عرض ہے سرکار، پاؤ نانے دی دستار۔ چا دادے دی تلوار، گھن بدلے ہک دشمن توں، کل دین دے چور مکا مولا، گھن بدلے۔ مُک سݨے توں آ کے پردہ چا مولا، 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 مُک سݨے توں آ کے پردہ چا مولا۔ ݙاݙے علی دا آݨ کے ممبر سجا مولا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز ہووے بھائی، مولا توں سلامت۔ میرا مولا امام زمانہ بادشاہ، ہک میں نہیں، اے سارے عزادار، اے سارے سنی شیعہ تیرے دربار اچ ٻہہ کے دعا بیٹھے منگدن تے ہک حسرت پیش پئے کریندن، آ ٻسن کیڑھی؟ نہ کوئی مشکل آوے، نہ کوئی غم ہووے، توں آویں تے ہتھ وچ پاک علم ہووے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی، زندگی ہووے سلامت۔ بندیاں چ اتنی آسنگ کائی نہیں بھائی، نعرہ تے مرائن۔ پتہ نہیں۔ پردہ تو اٹھا دے۔ یا مہدی۔ پردہ تو اٹھا دے۔ یا مہدی۔ زیارت تو کرا دے۔ یا مہدی۔ زیارت تو کرا دے۔ یا مہدی۔ اب آ بھی جاؤ۔ یا مہدی۔ اب آ بھی جاؤ۔ ہاں۔ العجل، العجل۔ العجل، العجل۔ اللہم صل علی محمد۔ زندگی دراز ہووے بھائی۔ نہ کوئی مشکل آوے، نہ کوئی غم ہووے، توں آویں تیݙے ہتھ وچ پاک علم ہووے۔ نہ کوئی مشکل آوے، نہ کوئی غم ہووے، توں آویں تیݙے ہتھ وچ پاک علم ہووے۔ چھت کعبے دی سکدی پئی ہے آ مولا۔ چھت کعبے دی سکدی پئی ہے آ مولا۔ بیت اللہ تے آݨ کے علم لوا مولا۔ سبحان اللہ۔ یا علی، یا علی، زندگی دراز ہووے بھائی، سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ میرا مولا امام زمانہ بادشاہ، نہ اساں تیرے نانے نوں ݙٹھا ہے، نہ تیرے دادے نوں ݙٹھا ہے، لیکن تہاݙا فرمان یاد ہے۔ ہر سنی شیعے نوں یاد ہے، تہاݙا اپݨا فرمان ہے جو تساں آپ فرمیندے پئے ہو، اساں سارے دے سارے محمد آں۔ ایویں ڳل نا، زندگی دراز ہووے۔ میرا مولا، اے وی حسرت ہے، جلدی جلدی پوری فرماؤ۔ کیڑھی؟ کہ محمد سوہݨے ٹور ٹردا ہے، کیویں علی ہر جنگ توں جت کے مڑدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ بھائی، سبحان اللہ بھائی۔ کہ محمد سوہݨے ٹور ٹردا ہے، کیویں علی ہر جنگ توں جت کے مڑدا ہے۔ مولا علی دے وانگوں تیغ چلا مولا۔ مولا علی دے وانگوں تیغ چلا مولا۔ ودھ ڳئے نی ہݨ دشمن مار مکا مولا۔ سبحان اللہ۔ زندگی دراز ہووے بھائی، سلامت رہو بھائی۔ کجھ راضی بیٹھے ہو یا میں انہیں سپیڈ لڳا کھل۔ کوئی نوکری پسند آندی پئی ہے؟ 22 رمضان نوں بھائی قیصر دے گھر مجلس ہوسی، میں خود بانی آپ، تے آخر تے میں آپ پڑھساں۔ انشاءاللہ زندگی تے نوکری ضرور ݙیسوں۔ میں بسم اللہ کراں۔ اچھا، چلو ٹھیک ہے سائیں۔ نظر بھائی، میں نوکر ہاں، زندگی دراز ہووے انشاءاللہ۔ سلامت رہویں بھائی۔ چلو اے شعر تاں پڑھ لواں، کیویں ڳل ہے؟ پڑھیے۔ ساݙا عقیدہ ہے، ساݙا ایمان ہے۔ کاظم شاہ جی، امام زمانہ آوݨا تاں لازمی ہے بھائی۔ ساݙا عقیدہ ہے نا، سنی شیعہ دا عقیدہ ہے، مولا آوݨا ضرور ہے، لیکن آوݨا اللہ دے امر نال ہے۔ جس نے کائنات دے خالق دا بابا حکم ہوسی، امام زمانہ دا ظہور ہوسی۔ سر چا آ میں ݙساں، جس تے امام زمانہ آوݨا ہے، اس دے وقت کیڑھا ہوسی، او موسم کیویں دا ہوسی۔ میرے پاسے ویکھیں بھائی۔ فجر ویلے میرے سائیں دا پاک ظہور ہوسی، فجر ساری دنیا نور نور ہوسی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ یا علی، یا علی، زندگی ہووے بھائی۔ فجر ویلے میرے سائیں دا پاک ظہور ہوسی، فجر کوں ساری دنیا نور نور ہوسی۔ ملاں کوں ونڄ کے ݙیوݨی ہے اطلاع مولا۔ ملاں کوں ونڄ کے ݙیوݨی ہے اطلاع مولا۔ آ ڳیا ہے جیں کرنی جنت عطا۔ اور کئی نے۔ ہتھ چا کے حیدری۔ خوشیاں آمد دیاں، انہاں خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ خوشیاں آمد دیاں، خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ خوشیاں آمد دیاں، انہاں خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ خوشیاں آمد دیاں، انہاں خوشیاں دی وکھری شان، عاشق سر جاویں۔ انہاں خوشیاں دا رب رحمان۔ رب عزتاں آپ ودھائیاں، رب عزتاں، جلدی، جلدی، جلدی۔ رب عزتاں آپ ودھائیاں۔ رب عزتاں آپ ودھائیاں۔ رب عزتاں آپ ودھائیاں۔ رب عزتاں آپ ودھائیاں۔ جبریل نے رڄ کے منائیاں، خوشیاں آمد دیاں۔ خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ خوشیاں آمد دیاں، انہاں خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ ݙتے ہوئے ہٹاؤ ہوئے۔ آمد دیاں، انہاں خوشیاں دی وکھری شان۔ سر چاوݨا بھائی، آخری شعر پڑھݨ لڳا۔ سر چاویں بھائی، اللہ واسطے۔ خوشیاں آمد دیاں، انہاں خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ او منکر ہووے او جھلا، منکر ہووے او جھلا، او منکر جھلا، پیا آپ منیندا اللہ، خوشیاں آمد دیاں۔ انہاں خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے انہاں خوشیاں دا رب رحمان۔ خوشیاں آمد دیاں۔ انہاں خوشیاں دی وکھری شان، عاشق۔ منظور، میں چھڑیندا پیاں بھائی۔ بھائی عاشق، میں چھڑیندا پیاں۔ مینوں حسین دی عزت دی قسم ہے، میں تہاݙی وجہ نال اڳلا شعر پڑھدا پیاں، تہاݙی وجہ توں پڑھدا پیاں۔ ساݙا مولا مہدی آوے، او ساݙا مولا آوے، او ساݙا مولا آوے، ساݙے نال وی آ کے مناوے خوشیاں آمد دیاں۔ خوشیاں دی وکھری شان، عاشق ݙسدا ہے خوشیاں دا رب رحمان۔ پڑھاں آخری شعر، پڑھیے، پڑھیے شعر، پڑھاں، پڑھاں شعر، کیا ڳل ہے؟ پڑھیے، پڑھیے شعر، پڑھیے۔ ہاں۔ اڄ خوش مہدی دی ماں ہے، اڄ خوش مہدی ماں ہے، اڄ خوش مہدی ماں ہے۔ اوندے اللہ۔